چھوڑ کے مدینہ جیڑھے ویلے ہجرت تے آئے نا، ݙیکھݨا میݙو ذرا، کیݙے آئے؟ ہجرت تے۔ کیݙے آئے؟ ہجرت تے۔ تے ہے تے لمبی بات، لیکن میں او ایمان والا اشارہ کریساں۔ لوکیں اپݨے مکان سجائے، بھئی اللہ دے نبی اڄ ساݙے مہمان بݨسن۔ تے مدینہ شہر تے وستی کنے تھوڑا جیہاں سائیڈ تے ہک گھر ہے، غریب جیہاں گھر ہے۔ ٻڈھڑی اپݨے گھر والے کوں پئی آہدی ہے، میں آکھوں ایوبا، اڄ میݙا دل آہدے آمنہ دے لال میݙے مہمان بݨن۔ اوہ کملی تھی ڳئی، غریب لوک ہیں اساں، سویر دی ہے شام دی نہیں، شام دی ہے سویر دی نہیں۔ سردار مکان سجائے ہوئے نا جی، خیر تے نہیں، جیویں اساں آہدے ہیں گھوڑی چھاں تے ٻدھ، ذرا صبر کر، حوصلہ، ساݙا کم نہیں۔ اچھا، حضرت ابو ایوبیہ بات کر کے ٻاہر لڳے ڳئے، ارادہ کیتے نے، ݙیہدے ہیں اڄ کیڑھا خوش نصیب ہے جیندے گھر اللہ دے پیغمبر مہمان بݨدے۔ ساری دنیا کٹھی تھئی کھڑی ہے، استقبال تھیندا پئے، ابو ایوب بھی رل ڳئے۔ ہے نا سہی؟ جیڑھے ویلے مدینے داخل ہوئے، پہلے پہلے سردار دی واری آئی ہے۔ ݙیکھݨا میݙو، مکان سجا ہویا ہے، کھاݨے تے پروٹوکول، سامݨے سردار جی کھڑے ہوئے، سامݨے آ ڳئے، اللہ دے پیغمبر اڄ میݙے مہمان بݨو۔ اے آہدا کھڑا میݙے مہمان بݨو۔ جملے میݙے ضائع نہ کریں۔ اے آہدا کھڑا میݙے مہمان بݨو۔ تے میݙے نبی پاک کوں ایں ٹائم وحی پئی آندی ہئی۔ جبریل آ کے آکھے، اللہ دے پیغمبر، اللہ کریم دا حکم ہے، سواری دیاں مہاراں چھوڑ ݙیو۔ اڄ تساں اپݨی مرضی نال کتھائیں نہیں رکݨا۔ اڄ تساں اتھاں رکݨے جتھاں عرشاں والا رب چاہوݨے۔ اچی آواز۔ اللہ اکبر۔ سردار بار بار آہدا کھڑے، سوہݨیو، قدم رنجہ فرماؤ چا، ساݙے کے تشریف گھن آؤ۔ نبی کریم علیہ السلام فرمائے، یار میݙا جواب ہے، رستہ چھوڑ ݙے، اڄ سواری جتھاں آپے آپ ٻاہسی، میں اتھاں ہی مہمان بݨساں۔ اے سردار پریشان تے اڳلے سردار دی امید ودھ ڳئی ہے، ہو سڳدے میݙا نمبر آ ونڄے۔ جیڑھے ویلے اڳلے دی واری آئی ہے، آپ نے فرمایا، ہٹ ونڄو۔ جیڑھے ویلے تریجھے دی واری آئی ہے، آپ نے فرمایا، ہٹ ونڄو۔ چوتھے دی واری آئی ہے، آپ نے فرمایا، ہٹ ونڄو۔ سارے سرداریں کوں آپ دی سواری کراس کر ڳئی ہے۔ اے سجے ہوئے مکان ختم، اے پروٹوکول ختم، اے اچے اچے محل نظر انداز۔ سارے مکان جیڑھے ویلے کراس کر ڳئے اللہ دے نبی، سارے سردار کٹھے تھی کے سامݨے آ ڳئے۔ اللہ دے نبی، کیا پئے کریندے ہو؟ کتھاں ویندے پئے ہو؟ تہاݙی شایان شان کوئی بندہ کائنی۔ آپ نے فرمایا، میکوں کوئی پتہ نہیں، سواری دا راہ چھوڑ ݙیو۔ اڄ سواری جتھاں آپے آپ ٻاہسی، میں آمنہ دا لال اتھاں مہمان بݨساں۔ جیڑھے ویلے سواری ڳئی ہے، آہستہ آہستہ حضرت ابو ایوب انصاری دی جھڳی تے پئی ویندی ہے۔ حضرت ابو ایوب پریشان، اللہ دے نبی بھل تے نہیں ڳئے؟ وݙے وݙے سرداریں کوں جواب ݙے کے غریبیں دے گھر دے پئے۔ جیڑھے ویلے گھر دے سامݨے آئے، سواری ٻہہ ڳئی ہے، مردی وی آپے ودی ہئی، ٻہہ وی آپے ڳئی ہے۔ سارے سرداریں آ کے سواری کوں اٹھاوݨ شروع کر ݙتا۔ اٹھی، اے نبی دی گستاخی ہے، اے نبی دی شایان شان گھر نہیں۔ آپ نے فرمایا، سردارو، ہک پاسے ہو ونڄو، اے سواری اپݨی مرضی نال نہیں آئی، اللہ کریم دی مرضی نال آئی ہے۔ تے آپ نے فرمایا، کیندا گھر ہے؟ صدیق اکبر آہدا، سئیں ابو ایوب دا گھر ہے۔ اللہ دے نبی فرمایا، کتھاں ہے ابو ایوب؟ سارے کے پچھوں پچھوں ودا تے اپݨے نصیب